السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى من كل قلبي انكم تكونوا بخير. جيت معكم اليوم في فيديو جديد اللي غادي نعاود لكم فيه بالديتاي شنو اللي وقع وفين واصلين دابا في لا سيتوياسيون ديالنا وكيفاش راحنا دايرين. المهم اللي بغيت نقول لكم هو Je suis là. C'est bon, tu peux arrêter de faire mal à la canne. Attends, قبل ما تهبطوا الكومنتير سمعوا الاول. Alors, tout était faux. بس اسمعي اصلا ما غاديش اتوصف حاجه. اصلا البنات دابا غادي يقولوا احنا عرفنا كاع ما نصدمكمش، اصلا كلكم كذبتوني مي سي غاف. Les gens, non, voilà, les gens là ils sont en train de se dire oui on savait et tout, mais vous savez rien du tout parce que ça a rien à voir avec ce que vous pensiez. Ça a rien à voir avec ce que vous pensiez. Déjà, tout est faux. La plupart des gens ils disaient que attends, c'est mal cadré, mais bouge un peu le. Exactement, non, c'est ça. Bouge un peu la caméra. كيفاش comme ça pour toi. Oui, encore. Allez, tu fais là. C'est bon, là c'est bon. Qu'est-ce que je voulais dire? Voilà, les gens pensaient que c'était un prank ou une blague. Pas du tout. C'était pas du tout un prank. C'était pas du tout une blague. C'était une expérience sociale à grande échelle, on va dire. Attends, je vais expliquer aussi pour les gens qui ne parlent pas français. المهم البنات كيف قال لكم هو بزاف د الناس كيظنوا بلي يكون مقلب او لا يكون غير حيت الباس حيت دارتهم وحده كذبت وكلشي باغي يكذب على ود الفلوس وعلى ود بزاف. حنا اليوم غادي نكسبليكيو لكم شنو كان هذا الهدف ديالنا من هذا الشيء، ولو كان بغينا نربحوا بزاف د الفلوس وغادي نوريو لكم كلشي شحال كنربحوا وشحال الفيديوهات هادو جابوا وبزاف د الحاجات. وهذا الموضوع هذا بالضبط وهاد 3 ايام هذه اللي كان اليد مقبوط لي على قلبي، شي يد مقبوط لي على قلبي ومزيرني وباغا غير فويق توصل هاد 3 ايام. مي انا جاغيب با كومبخوند كيفاش الناس يكونوا. Attends, on va pas tout mélanger sinon ils vont rien comprendre. Je sais, c'est juste je veux dire بلي هذه كانت تجربه اجتماعيه ماشي مقلب ماشي كذبه، تجربه اجتماعيه. Voilà, c'est une expérience. C'est pour vous prouver tout simplement à quel point il faut arrêter de croire tous les youtubeurs qui vous racontent des conneries à chaque fois, qui vous racontent des trucs, je sais pas, un membre de leur famille qui est mort, un membre de leur famille divorce, ou un membre de leur famille qui va en prison, ou quoi que ce soit. Vous savez très bien de quoi on parle. Tout ça, allez, 99% de ces cas-là, c'est des conneries. C'est des conneries pures. Et moi, j'avais besoin de faire cette expérience. Pour vous prouver, et on va vous donner tous les détails, pour vous prouver à la fois que c'est des conneries et combien ces gens-là gagnent sur votre dos, etc. etc. Bon, première chose. laisse-moi expliquer. المهم ندير ترجمة بالنسبة لهاد l'expérience هذا تدي quoi déjà au début comme ça pour expliquer bien parce que tu parles trop et après tu me laisses pas une autre pour expliquer. J'ai dit que c'était une expérience pour prouver باش نبينوا لكم هاد l'expérience علاش درناهم باش نبينوا لكم اليوتيوبرز اللي بحالنا اللي كيكذبوا وكيكذبوا فريمون، يا اما كيقولوا لكم الخداع يا اما الطلاق يا اما الموت. لا الله يحفظ، ماشي ما كنظنش بها واحد الانسانه اخرى اللي مات لها راجلها الله يرحمه في هذا النهار، مي غادي نهضر عليها في شي فيديو من غير هذا الشيء نتاع هذه التمثيليه، هذيك حاجه اخرى مقدره. مي كنهضر على الناس اللي يكذبوا لا على الورث لا على هذه لا على هذه لا بزاف د الحاجات، وهما من هذا الشيء كلشي غادي تصدموا شحال كيربحوا، غادي تصدموا يا البنات وسي بوغ سا كيديروها. انا جاري با كومبخوند كيفاش بنادم يبقى هكا كيكذب، كنقول سي امبوسيبل. كومان مره الانسان يحس بتانيب ضمير. انا غير 3 يوم عرفتو والله، واصلا انا ما كنتش موافقه والله الا غير مراد لي بزز عليا نديرو، انا ما كنتش موافقه نهائيا. C'est moi qui l'a forcé, je vais vous expliquer. فوالا المهم نخليه يشرح شويه عاوتاني نشرح للبنات الاخرين. Première chose, avant tout, c'est pour les gens qui vont dire ouais c'est ça, ouais ils ont pas assumé, ils voulaient faire ça pour gagner de l'argent et ensuite ils ont pas assumé, ils ont arrêté. Ou ceux encore pires qui vont dire ouais c'est ça, ouais ils étaient vraiment séparés, ils l'ont vraiment trompé et maintenant ils assument pas d'avoir fait ça sur internet et tout. Je vais vous prouver tout de suite que c'est faux parce que lors de la première vidéo de Hanan, je lui avais demandé à la fin de la vidéo de pas couper et directement de me montrer derrière pour vous montrer que j'étais depuis le début avec elle en fait. Tout était prévu depuis le début. Donc on vous met l'extrait vidéo tout de suite. نشرح لهم عاد تشوفوا. Ah merde. Je vous apprends rien. المهم البنات قال لكم كاين الناس اللي غيقولوا لنا درتوا هذا الشيء كامل حتى نتوما باش تربحوا الفلوس على ظهرنا، اولا درتوا هذا الشيء كامل غير باش تطلعوا في البوز، اولا حيت حنان كتقول باللي باغا تطلع البوز باغا دير فيديوهات حتى هي اللي نابورت كوا.
لا البنات، حيت لو كان بغينا نديرو هادشي فريمون باش نربحو الفلوس تو سامبلومون نكمل في هاد السلسله. لا tu mélanges tout là. اوكي فوالا دابا كنسكت. المهم ما كانش نهائيا بوغ سا، كان غير باش نوريو لكم ليلكم و ميم طون بغينا نهضروا ان كاينين الناس اللي غيقولوا لنا نو كتكذب حيت بصح خانك، ومني لقيتي بلي هادشي في لي ريزو سوسيو في شكال وهذا رجعتوا باش تقولوا بلي كانت غير تجربه ولا كانت غير حاجه تجربه اجتماعيه وديك الشيء. وحنايا كنا في الاول فيديو اللي بوستات على الخيانه كان قبل ما نقطع الفيديو، يعني فيديو واحد ما فيه لا تقطع لا مونتاج لا والو، بينت مراد انا كوبيتو في المونتاج بيان سور، ولكن في التليفون ديالي باش كنت كنفيلمي راه مجموع. بينت مراد من اول نهار راه معايا في الدار، وغادي نخليوكم دابا مع الفيديو باش تفهموا بلي من الاول حنا دايرينها باش نقولوها لكم، يعني ماشي كذوب من الاول. فيديو لا واش. المهم حبيباتي ما غاديش نكثر عليكم بزاف. يلا واش الزينه ديالي كنتمنى تخليو لي لي كومونتير، لا يخطيكم كنتمنى تخليو لي نصائحكم فين نمشيو شنو نديرو كلشي. المهم تهلاو لي فراسكم بزاف بسلام. كنت على النقطة. Mais j'aimerais comprendre. Ils vont rien comprendre. Non, on va rien comprendre après. Pas le futur. C'est pour vous prouver que tout ça, c'est faux. Tout est inventé. C'est juste pour vous montrer à tout le monde que comment ça s'appelle, que tous les trucs, pas tous peut-être, mais 95% des trucs que vous voyez comme ça sur YouTube, c'est n'importe quoi. C'est des choses qui sont inventées par les gens pour faire des vues. Mais c'est surtout pour vous montrer comment ça s'appelle, comment c'est facile de faire quelque chose comme ça, faux. والناس كيتعاطفوا. Et qu'il faut vraiment que vous commencez les viewers à arrêter de regarder ce genre de trucs et plutôt à regarder des trucs intéressants. Des trucs qui vont vous apprendre des trucs sur YouTube. Des trucs qui vont vous apprendre des trucs, peu importe. Non. Mais arrêtez de regarder des conneries. Des trucs, comment ça s'appelle, de burgag, des trucs comme ça sert à rien. La plupart c'est des trucs faux. صافي راه دابا كلشي يعملوهم فو. المهم البنات سمحوا لي لا حلفت لكم ولا كرهتكم في مراد ولا بيان سور ما كاينش هادشي، ولكن بغينا غير نبينوا لكم حقيقه هذوك اللي كيديروا هادشي، وفي الاخر كيقولوا لكم صلحوا العائله ولا حاجه. Pendant quelques jours je vais être l'homme le plus détesté de ايوا ما عرفتش واش تقتوني ولا لا، باسكو انا ما كنعرفش نكذب وكتكون باينه فيا، على داكشي ما بغيتش نبين لكم عينيا، باسكو الا شفتوا فيا بحال هكا تعرفوني كنكذب، كنحاول ما امكن ما نبين لكمش عينيا. المهم حبيباتي سمحوا لنا. Voilà, donc vous avez la preuve que tout ça c'était planifié depuis le début et que depuis le début on comptait vous le dire au bout de voilà 3-4 jours. J'arrivais pas à rester trop. On comptait vous le dire depuis le début. Donc la preuve que c'est une expérience. La deuxième chose c'est que c'est moi qui ai tout planifié depuis le début, c'est moi qui ai fait tout le scénario et c'est moi qui ai presque forcé Hanan à faire tout ça parce qu'elle voulait pas. Elle voulait pas vraiment faire, elle voulait pas vous mentir. Pourquoi? Parce que كنقول البنات كيكذبوني بلا ما ندير والو، ما بالوكا كنت كندير غير عناوين شويه يكون فيهم شويه د الروح، بنادم يدخل عندك يعني عنوان هكا مثير كيجبد الانتباه شويه، وكيسميوني انت دائما كذابه، دائما عناوين كاذبه، دائما هذا. قلت يا عساك الا مشيت درت حاجه بحال هكا راه ما نعرفش شنو غيديروا لي، غيشوهوا لي. فوالا ما كنتش بغيت. Elle voulait pas. J'avoue, je l'ai un peu forcé à le faire parce que j'avais vraiment besoin de faire cette expérience depuis plusieurs mois, même années peut-être, où je voyais dans YouTube marocain des gens qui inventaient des histoires comme ça, dormir debout, et les gens qui les suivent, qui sont avec eux, qui leur font des centaines de milliers de vues, voire des millions de vues. بصح حيت هو مني بدا القناه ديالو كنبداها عاديه هكا كيعطيكم معلومات وهذا، في الاخر كيشوف داكشي تاع اليوتيوب وهذا والله ما كان عندي داخل فيه، كيطلع بفيديو كيفضح باسكو البيبي بابا. انا كنت كنقول له حشومه راه حنا يوتيوب راه كيعرفوني وراه ماشي مزيان ندير هكا، ماشي مزيان ندير مع هادي. باغ اكزومبل بدا كان بميمي ديامون تا كومونسي افيك حيت كان باغي يعاونها، وانا راه كانت عندي عزيزه وكنهضر معاها في التليفون، دابا ما كتجاوبنيش ابخي مراد جو كومبرو بوكوا، ولكن ما كانش عندي علاقه بديك الشيء. مي ابخي مراد فضح شي حاجات ما عرفتش شنو لقى، ما نعرفش شنو جالو في بالو، وانتوكا في ديك الساعه راكم شفتوا كلشي. عاوتاني جات الاخرى عاوتاني باغاي، يعني من ديما ما كيحملش هادشي، وكان كيبغي يفضحهم في شي نقاط اللي حتى واحد ما يقدر عليهم، حيت هو دابا كيفهم في ديك الدومين وكيعرف كيفاش يجبد دواسه ولا ما عرفت شنو كيدير. مي انا كنحترم داكشي اللي بغا يدير، كيف كيخليني انا نبوستي لي فلوغ والسخره ونبارطاجي معاكم السخره اللي كناكلو، كيقول لك تو بارطاج نابورت كوا، ولكن انا كنعجبني مثلا حيت الناس ديالي كيعجب لهم الو كنبارطاجي.
كيما هو كيحترم القناه ديالي انا احترمت داكشي ديالو وفوالا البنات. وهادشي اللي قال لكم يعني ما كيحملش ان الناس يبقاو يتفلاو ويربحوا دي ميلي، ولا ما كنهضروش على مليون ولا 2 مليون البنات ولا 3، كنهضروا من 10 المليون لفوق في الشهر، ويجي بنادم يعمل لكم شدة الحياة ويقول لكم انا وانا وانا وراه خاصني يجي وخاصني مستقبل وخاصني. On va vous montrer dans cette vidéo, on va vous montrer les chiffres exacts, vous allez voir, vous allez tout voir. لأول مرة في الحياة ديال اليوتيوب on va vous montrer les chiffres et vous allez voir qu'est-ce que vous faites gagner. Quand je dis vous, attention, hein, c'est pas tout le monde, c'est les gens qui regardent ce genre de conneries bien sûr. On va vous montrer les chiffres exacts et on va vous montrer combien de dizaines de milliers de dollars vous faites gagner à des escrocs, tout simplement. C'est pas les gens qui regardent, non, on est tous des gens qui regardent. Les gens qui regardent, bien sûr. Mais les gens qui croient. Non, mais les gens qui regardent. Mais on regarde tout ça parce que c'est quelque chose de tbargiga. Non, bah voilà, moi j'ai pas ça personnellement. Quand je vois un truc faux, je regarde pas. Je comprends, ولكن toi t'es né ici en France, mais حنايا العرب حنا Bah oui, mais justement, il faut que ça change. Pourquoi vous faites ça? On peut pas parce que vous faites gagner de l'argent à des escrocs. Si انا هاد ليستوار كامله درتها على انسانه وحده، مي تجربه باش نتوما تفهموا، مي حاجه وحده يعني ما طاقتش من الاول، ولكن كوميم كنشوفوا، فهمتوا؟ كنشوفوا، ولكن الصراحه يعني شفت فيديو واحد ما عاودش شفت كنقرا غير العناوين، يعني غتفهموا كلشي دابا، غادي نشرح لكم كلشي وغادي تشوفوا كلشي. كنتمنى تبقاو حتى الاخر باسكو كاين حاجات مهمه تشوفوهم وكيفاش لابسه وكيفاش. Donc comme je vous ai dit, c'est moi hein, qui a décidé de ce truc là, c'est moi qui a fait tout le scénario. Donc si vous voulez insulter quelqu'un, insultez-moi, pas Hanan parce qu'elle a rien fait du tout. Bref, autre chose, voilà, pour ceux qui disent qu'on a fait ça juste pour l'argent. C'est faux tout simplement, je vais vous le prouver encore une fois, c'est complètement faux. On n'a pas fait ça pour l'argent parce que si on avait voulu faire ça pour l'argent, on aurait continué à le faire comme tous les escrocs pendant des mois, pendant des années. On vous aurait jamais dit la vérité d'ailleurs. Attends, j'ai pas fini. Oui, non, parce qu'après je vais me perdre. Non, je vais me perdre. Pendant des années. On n'aurait pas fait pendant 3 jours. Ça servait à quoi pendant 3 jours? Pour gagner des sommes qu'on va vous montrer après. Voilà. Pour vous montrer les sommes qu'on va gagner après. Ça sert à rien. Si on avait voulu faire ça pour l'argent, on l'aurait fait pendant des mois et on vous l'aurait pas dit et ça aurait très bien marché. Et on va vous prouver avec les chiffres après, à propos des chiffres, par rapport aux j'aime, aux likes et tout ça, on va vous montrer à quel point ça marche, ces conneries. Et on va vous montrer que si on avait voulu le faire pour de vrai, ça aurait marché sans problème. Ça aurait marché, ça aurait marché sans problème. واخا ما تيقونيش ولكن كيتفرجوا من الاول حتى الاخر. سي امبوسيبل لي فيديو يغيرتو لاشين ديالي حتى واحد ما تشاف من الاول حتى الاخر حتى فيديو. وهاد لي فيديو هادو من الاول حتى الاخر، ومن غير ديك لي فيديو اللي كان واقع فينا المشكل انا وديك البنت، هما اللي كيتشافوا من الاول حتى الاخر. سي بور سا على داكشي كيعطيوك هادو، راه سي امبوسيبل كيفاش. المهم اللي بغيت نشرح لكم منه كيقول لكم باللي بالنسبه للناس اللي ساكنين في هولندا وهادو ما كيعرفوش فرنسي، يعني بالنسبه لنا يعني لو كان بغيت نربح الفلوس من هاد لي فيديو كون ما قلتها لكمش دابا ندير هكا، كنمشي حتى انا بشهريه ندير لكم سلسله نيت نتاع شهرين وهذا، واخا ما تيقونيش، واخا تسبوا، واخا ديروا اللي بغيتو، مي كتفرجوا كتبعوا. الوغ حنا شكون اللي كيربحنا هو هذيك الفليسات، لي زابوني كيطلعوا. يعني ما عرفتش علاش كيوقع بحال هكا، مي كوميم انا معايا ما تقونيش بزاف الناس، مي مع الناس كيف قالت شي يوتيوبرات صغار طلعوا كهضروا علينا شي سبات مورات شي هادو، ولكن كانوا جا لكم انا تحيه من عندي والله ما نسينيالي حتى وحده، راكم كتعرفوا السينيال كيوصلكم وكل شيء، انا ما كنسينيالي حتى وحده من هادوك الصغار، واللي كبارات كنتواصل معاهم بيرسونالمون كنشرح لهم اللي كاين. سينو اي واحد بغى يسترزق بالسميه ديالنا ولا اي حاجه الله يجيب التيسير، غير في حدود الاحترام الله يجيب التيسير والله العظيم البنات. جوست بغيت نقول لكم هو انه لو كان بغينا نربحوا الفلوس نتوما عارفين مزيان بلي غادي نكونتينيو في السلسله، واخرها نقول لكم بطولاتي غنخلي لكم نموذج وغادي تفهموا. On aurait pu faire une suite très facilement. Là les scénarios que j'ai écrits, je les ai écrits en 2 secondes. D'ailleurs, je vais vous mettre, je vous mets peut-être le premier scénario que j'avais écrit. Vous verrez en détail tout ce qu'avait raconté Hanan dans cette vidéo. C'est moi qui l'avais écrit dans le truc. Et ben انا عمري نقدر نفكر هكا، انا انا والله الا البنات غنيه راه بزاف البنات كيظلموني، اقسم بالله العلي العظيم ماشي انا نقولها لكم، مي ما عرفتش يمكن نبان لكم في الشكل وهذا، مي راه والله الا غنيه. انا ما نقدرش يعني ديك نقدر نفكر شي حاجه بحال هكا ونكذب وهذا ما نعرفلهاش، واصلا الاغلبيه بيكم ما تيقونيش باسكو عارفين حياتي. كنقول لكم كلشي سي امبوسيبل يجي اليوم مرض يخوني وبدون بلا ما نشك قبل. انا سماهم على وجوههم كتبان فيا بزاف، والانسان الغدار والانسان الشماته كي كنقولوا له حنا في الزمان الشماته وكلشي راه كيبان،
راه واخا يدير فيها دري وشي يدير فيها اللي بارك يبان انسان خير كيبان. Voilà. Juste avant aussi de montrer les détails et tout, désolé à tous les abonnés qui ont cru et qui nous ont envoyé plein de messages, que ce soit par mail. غادي نقول لكم سميات البنات اللي بقاو لي الفرق. Non, ça se fait pas, ça se fait pas. Non, je vais dire quand même. Dis pas leur nom, dis pas leur nom. Pas de dédicace quand même, non? Non, mais ça se fait pas, ils veulent pas, ça se trouve, ils veulent pas. Bah, ça fait. Désolé à tous les gens qui ont cru et qui nous disent par mail qu'ils étaient en train de pleurer, qui nous ont proposé de leur aide et tout. Désolé, mais franchement, fallait que l'expérience aille au bout tout simplement. Même au début, on voulait faire un peu plus, on voulait faire 4-5 jours. On a arrêté pour vous hein, au bout du 3e jour, alors que on n'a pas encore tous les chiffres au complet. Exactement. ولكن انا اللي ما بغيتش مراد كيقول لي نكملوها كنقول له le 3e jour j'arrivais pas حتى هو il a commencé de. Et je comprends pas comment les gens ils font pour continuer à mentir pendant des mois. ما عرفتش البنات انا ديجا تلحقت الفلوق كنقول له المراد يلا نخرجوا نمشيو نديروا الصوت كيقول لي نو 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 il faut continuer jusqu'à la fin. Je restais à la maison, hein, faut savoir quand Hanan sortait quelque part, j'allais pas avec elle et tout, juste pour rester dans le film. ولكن ناري البنات شحال كاينين ديال الكذابات وهي ناري شحال كاينين ديال الكذابات في لي كومونتير لي جو كي ديز جو سوي سا فوازين جو لو فوا لو ماتان جو لي فو افيك لوي il sort وهي شحال الكذوب يا البنات وناري شكون انتي هاد لا فوازين ولا شديتك لقجك فينك غادي يقلب عليك في ديك الزنقه دابا نشوف. Il y avait beaucoup de trucs que les gens ils voulaient pas croire à la vidéo alors ils inventaient des trucs genre ça. Il y en a qui disaient que je rigolais dans ma vidéo alors qu'il y a aucun moment j'avais rigolé tout ça bon bref. واحد البنت كتبعني وانا عندها عزيزه وهي كدير لي يوتيوب واقيلا وقالت باللي مراد الحاله ديالو ماشي د انجينيور. نشرح لك هادشي واخا شكرتيني وكلشي راكي عندي عزيزه كلشي مي انا ما غاديش نوض نقول لكم انجينيور بغيتو يوري لكم دبلومات ما عرفتش واش كيكونوا Je vais rien montrer du tout alors là j'ai rien à prouver à personne hein, donc je vais دبلوم عنده باك بلس 5 دبلوم ديالو ديال الانجينيور ديال ليكول انجينيور بغيتيها كراتيها انت تعرفي الحاله ديالو راه الراجل ملي كيكون غليظ سافو غير دير بلي ماشي انجينيور ولا دكتور راه الغلظ ما عندهاش علاقه زعما حيت جي داقبوز سي كول رابور ما عرفتش حيت غليظ ماشي الحاله ديال انجينيور. Bref là لا il a parlé de voiture parce que tu m'as rendu. Là c'est un niveau. غير باش نشرح لكم واحد الحاجه حنا كانوا عندنا دو فواتور هاد لا فواتور ولا فواتور ديال مراد ولا فواتور ديالي ومني عملت لاكسيدو بلا فواتور ديال مراد وحنايا كان مراد باع الطوموبيله الاخرى ومن بعد خدينا هاد الطوموبيله وبقات ديالنا بجوج حيت اصلا لا بلاص في الكراج ما عنديش وهادشي كيرجع لينا حنا ولا بغينا الطوموبيله راه غادي ناخذوها البنات سي با سا راه الطوموبيله تمشي هنايا في فرنسا تاخدي 5 المليون تشري طوموبيله راه ماشي بحال المغرب راه تاخدي مشيتي عند الميزو ديالها تاخديها ب 17 مليون ترونكيل. واش فهمتوني شنو بغيت نقول لكم ميم البنكه تعطيك كريدي ياك كتسميوني انا كنربح بزاف وانا نمشي انا ناخذ كريدي فهمتوني ولا لا يعني كاين شي بنات هكا اللي داروا وحده يلا طالعه عاوتاني حتى هي دارت واحد الفيديو قالت لك راه راجلها كيسرق لها الفرماج T'es guinée, tu ferais le fromage. Arrête de parler de ses ambitieux. Mais ça, c'est arrête de leur faire de la publicité, faut pas leur faire de la publicité. Non, c'est juste des. Il faut pas leur faire de la publicité. Non, بالعكس أنا هذوك البنات كيفرحوني علاش؟ حيت اصلا لو كان ما كيشوفوناش حنا دي يوتيوبر كبار في عينيهم وباللي كيعرفوا باللي ولا داروا فيديو علينا يربحوا شويه ديال لي فيو ويطلعوا القناه ديالهم لو كان ما داروش واش فهمتوني باسكو الا جبرنا واحد البنت عندها قناه صغيره ما غاديش تطلع لنا القناه ما غاديش نهضروا على الفيديو ديالها واش فهمتوني ولا لا الو انا على داكشي ما كنسينياليهم ما والو بالعكس كنبقى نضحك باسكو فريمون بعض المرات الانسان يحلف على حاجه ما خاش سينو الحاجه كانت تجربه اجتماعيه واللي عجبني فيها كاع حيت عرفت شي نوع الناس اللي كنت طايقه فيهم خرجوا ما يسواوش والنوع الاخر اللي ما كنتش كنظن انهم يتعاونوا معايا خرجوا شي ناس زعما فريمون وتحيه من هنا كسميتها سكينه مغالي ولا ما عرفت المهم اتوندي حيت كنتبعها بزاف في الفيديوهات كنتبعها بزاف سكينه سكينه راه في باغي المهم كدير فيديو مغربيه سكينه مغربي تحيه ليها بزاف باسكو بزاف د الناس طاحوا غلط صحاب لهم كتهضر عليا على الموضوع ديالي ولكن هي دارت نفس الفيديو على هاد الناس اللي كيتبعوا التفاهات ولكن انا درته بسيناريو وهي دارته بفيديو وكانوا ناس اللي كنعرفهم مشاو يكومونتو تما زعما باش يتشفاو فيا فهمتوا ولكن لا مالوغوزمون كتشفيو غير راسكم وكتضحكوا غير على راسكم والاغلبيه الناس يعرفوني على كنهضر وبزاف د الناس اللي متبعيني دي زابوني ديالي اللي كانوا يحطوا لي كومونتيرات لي وقيتهم تما تحت الفيديو كيكومونتيو بطريقه خايبه عليا وكيهضروا بطريقه خايبه عليا او فريمون البنات ديك الناس ما كيشرفنيش انهم يتبعوني باسكو
ما عطاونيش فرصه انه ايماجينا البنات لو كان بصح وقع لي هذا الشيء، لو كان بصح عطيت معنى وما فهمها حتى واحد في ديك اللقطه ملي قلت لكم لو كان سوسيديت من الباركو، لو كان كنت فراجيل، يعني لو كان هذا الشيء بصح ووقع لي ديك رده الفعل يعني من الخيانه، وانا بصح محتاجه نعاون ولدي، وانا بصح محتاجه بزاف د الحاجات وهذا، ويوقع ديك رده الفعل نتاع المتتبعات ديالي ونتاع الناس ما تقونيش. علاش؟ حيت وحده طلعت وكذبت، ودابا اي وحده تطلع تقول الحق في هذا الموضوع ولا تكذب في هذا الموضوع يحسبوها بحال وياتاكيوها واخا يتفرجوا فيها. والمراه ملي كتكون بصح عندها ديك المشكل وكياتاكيوها راه واخا عندها لي فيو عندها هذا راه كتاثر كثار، كتقول عند مرض الواجهه. واش فهمتوني؟ انا شفت بزاف د الناس اللي ما استاهلوش عمر بنادم يعاونهم، ولا عمر بنادم يكون معاهم، ولا عمر بنادم يصارحهم بشي حاجه، ولا عمر بنادم يوري لهم حاجه في القناه ولا يبارطاجيهم في المنتدى ولا اي حاجه. يعني بزاف منهم متتبعات، منهم بزاف. الوغ سي بور سا. وتحيه من هنا كبيره لسكينه اختي، كنبغيك بزاف من هنا، بوسه كبيره لك. والمهم هادشي اللي بغيت نقول لكم البنات. وبالنسبه للمراد نخليه يكمل النقط، هو كيسجل بالنقط انا راهي. Juste pour vous montrer comment on a écrit le scénario, en fait, j'ai pris exemple sur tout ce qu'ils font ces escrocs d'habitude. Donc ils commencent par une première vidéo où ils exposent les faits, ce qui s'est passé et tout. Donc mon mari m'a trompé, mon mari je sais pas quoi, mon mari il est allé aux toilettes, je sais pas quoi. Ensuite, dans cette vidéo, donc voilà, il faut donner le plus de détails possible dans cette vidéo pour que les gens ils soient impliqués émotionnellement. Plus tu donnes de détails, plus ils vont être à fond dans l'histoire. Ouais, et tout. C'est pour ça que j'ai fait un truc où elle m'a suivi en bus, je sais pas quoi, le cinéma. Oui, اقول لكم شنو بغا يشرح لكم. هو النهار الاول البوست نتاع الفيديو الاول ما كيكونوش الناس كيتيقوك، كيكونوا ايزيتي، كيكذبوك، كيعايروك، هذا ديزلايك اللي لايك بحال ديزلايك، نفس القدر ديال اللايك مع الديزلايك. الفيديو الثاني اكتشفت بلي الناس دور انتقام. Mais ça n'a rien à voir avec ce que j'ai dit. Non, c'est ça, يعني الناس كيبقاو Mais c'est pas du tout ce que j'ai dit là. Je sais, je t'explique un autre chose. Non, mais ça n'a rien à voir. Toi, t'as dit بلي الناس كيبقاو يثيقوا بشويه كيدخلوا. لا j'ai pas dit ça. Non, moi t'as dit بلي t'as pas écouté ce que j'ai dit. قال الفيديو راه مزوارود، انت نتصور نورمال، ابخي انت اسايكم باش نسيب. Non, j'ai pas dit ça. Bah c'est ça. Non, j'ai pas dit ça du tout. T'as dit quoi alors? J'ai expliqué là juste la première vidéo là, de donner le plus de détails possible. Zama tu m'as suivi en bus et tout, pour que les gens soient impliqués dans l'histoire. Là t'es parti sur autre chose là, sur un truc après là. On va parler des statistiques après. Après on va parler. Bah dis-moi les poils اللي عندك باش ما نزلقش. Voilà, donc ça c'est pour la première vidéo. Ensuite la deuxième vidéo, il y a tout le temps, en tout cas pratiquement tout le temps, la personne qui est impliquée dans qui est dénoncée dans la première vidéo, elle répond elle-même par une autre vidéo. Donc là c'était moi, j'ai fait ma vidéo sur ma chaîne. Où j'ai dit ouais faut pas croire à tout, je sais pas quoi. Je suis allé devant un hôtel, j'ai n'importe quoi, je suis allé devant un hôtel, je me suis filmé, je suis même pas rentré dans la chambre. Je suis allé devant un hôtel, j'ai filmé, je sais pas, j'ai fait du blabla de n'importe quoi. Au final j'ai rien dit dans la vidéo en fait. J'ai fait genre je vais vous donner des détails qu'elle a pas dit, mais au final j'ai rien dit du tout. Ensuite, encore pire, et là j'ai rigolé tout seul, j'ai fait un scénario où j'allais sonner à la maison pour lui rendre les clés de la voiture. Et genre je me filmais, j'ai du mal à garder mon sérieux. Et genre je me filmais en train de sonner à la maison et tout, et elle me répond dans la téléphone. N'importe quoi, mais n'importe quoi. Et les gens qui ont cru franchement. Mais vraiment, t'abonnes عند مراد. Bref. T'abonnes عندي. Oui, on va parler des statistiques après, mais il faut savoir que j'ai gagné beaucoup d'abonnés et elle aussi. Ouais. Ensuite, troisième étape, elle refait une vidéo le lendemain pour répondre à la vidéo que j'avais faite. C'est tout le temps comme ça, c'est du ping-pong, du tennis. الفكره ديالو قال لي سمحان، الفكره ديالو قال لي قول لهم الشوماج ما الشوماج باسكو ديما كيقولوا لي راجلك شومور راه معاك في الدار، واخا نعاودوا راه راجلي خدام من الدار، راه راجلي هادي وما عارفين كلشي بلي راه كان كيمشي كيبقى 2 جور وهذا، مي ابخي ولا كيبقى 5 جور. مي ابخي عطاني ديك الفكره نتاع 3 موا دو شوماج، قلت له لا راه يشبروا فيها يسحب لهم بصح، حيت قال لي خاص يسحب لهم بصح، يعني خاص شي حاجه بحال اللي غادي تفضحيني باش يتعمقوا باللي بصح نشوفوا فين غادي يوصل هذا الشيء باش يتعقلوها ولا. المهم زعما فريمون جافي دو مال ولكن Donc c'est du tennis, réponse en vidéo, et tout ça, chaque vidéo, pas nous hein, mais les autres, 500 000 vues, 1 million de vues, etc.
plus il y a de vidéos, plus les vues augmentent, plus les gens veulent suivre l'histoire, plus les vues augmentent. Et c'est ce qui s'est passé au bout de la deuxième vidéo a fait plus de vues que la première. Que la première et les likes plus que les dislikes, ما كانوش presque les dislikes شي 300 و les likes كانوا شي 2000 ولا 3000 likes. Voilà, on va détailler les statistiques après. Comment ça s'appelle? Donc voilà, et après elle fait sa vidéo, donc où on rajoute justement des détails croustillants, genre c'est moi qui lui ai dit que je suis un menteur depuis 3 ou 4 mois, je suis au chômage, et je t'ai forcé à dire aux gens le contraire, etc. بزاف فرنسي اللي تيجي باسكو بزاف بحال ماشي Mais tu l'as déjà dit ça, je crois. Tu l'as déjà dit chômage. المهم كيف بغا يقول لكم باللي بزاف نتاع الحاجات غا من دني باش تسبليكي الى من تزوتيني دابخي باش تسبليكي وانا غاب دابور عاد Non, d'abord je dis en français, après tu traduis. Ça, là ce que je viens de dire, tu l'as déjà fait je crois. المهم اللي بغيت نقول لكم من هادشي كله هو كاع هاد الكذبات اللي كاينين ديال بصح الناس عجب لهم وبداو يتبعوه واخا كيكذبوا ولكن عندهم واحد لابارتي اللي كتقول يمكن هادشي بصح وكيحنوا وكيتابوناو وكيديروا كاينين اللي كيتابوناو جوست بور فوار لا سويت باش يشوفوا يوصل لهم النوتيفيكاسيون وكاين اللي كيتابونا باش يسوتونيك بصح وكيمشيو يتابوناو عند مراد باش يشوفوا هو واش يرد عليا وهكذا واخا يكذبوك. بالنسبه للناس اللي كنتلاقاهم انا لي زابوني ديالي راهم عارفين وتحيه لهم من هنا وشكرا بزاف حيت سديتو وما قلتو والو في لي كومونتير باسكو كاع الناس اللي تلاقيتهم قلت لهم الصراحه باسكو انا وجهي ماشي صحيح لذاك الدرجه نتلاقى بالناس يقولوا لي صباح انا نقول لهم وي الحمد لله لاباس نو كنقول لهم الصراحه ولكن كنقول لهم عافاكم ما تكتبوش في الكومونتير استناو لو 3 جور غادي يكون كلشي سواء الناس اللي صيفطوا لي في البريفي سواء ولكن ما قدرتش نجاوب كلشي تحيه لكم كاملين ودابا نخلي مراد يهضر شويه بالفرنسي وغادي نترجم لكم. Donc la dernière étape de ce drama c'était de faire une vidéo normale, un vlog normal comme on l'a fait hier. Vlog de ménage normal pour voir la différence de vue entre ce qu'elle avait avant et après ce drama. Parce qu'il faut savoir que ces gens-là, ces escrocs, quand ils font leur drama, si avant de faire ce drama, ils faisaient, je sais pas, 10 000 vues par vidéo, ou ils faisaient leur ménage, leur truc, je sais pas quoi, vrai, hein. On va dire ils faisaient 10 000 vues, après le drama, ils vont faire 300 000 vues, 400 000 vues, 500 000 vues. Et juste, je finis. Et ce qui s'est passé, j'ai demandé à Hanan de faire un vlog normal, un vlog de ménage normal, au bout de 24 heures, normalement, ces vlogs-là, ils ont 15 000 vues maximum. Même pas 24 heures, là ça fait... Normalement, Anna ملي كندير الميناج عادي non, des fois ça marche, des fois ça fait 24 heures. Non mais au bout de 24 heures, au bout de là il est 13 heures, même pas 24 heures là, ça fait 18 heures, je sais pas quoi, au bout de 18 heures, on va dire 15 000 vues, je pense que ça fait 15 000, entre 15 et 20, maximum. Là, en moins de 24 heures, elle a fait, je vérifie en direct, elle a fait pratiquement 70 000 vues. 70 000 vues, un vlog normal. سي ميم با اسكو سا سي با اون يجي يسيد ميت كل ميوزيك شحال هادي كنت نشرح البرودوي نشرح هذا نشرح هادي تروك لا جي مي كود لا ميوزيك وانا كندير الميناج يعني دابيتود elle fait plus que ça كنعمل بلوس كنترافاي بلوس كنشرح بلوس كنمسح كنوري لي برودوي اللي قال لكم البنات هو انه قال لكم باللي البارح دوموند عليه هو ندير واحد الفلوغ نورمال او ميليو ديال هاد المعمعه هادي ندير واحد الفلوغ نورمال بحال اللي صافي انا ندير الميناج ديالي نجمع داري هادشي اللي درت في العنوان يعني من بعد هادشي كله خاصني نوقف على رجلي ونعمل الميناج ديالي وانا جمعت داري ونجمع ولدي هادشي اللي درت في العنوان وقيله وانتو كتبعت نفس المراحل تقريبا حطيت لا فيديو ما فيها والو فيها غير السلام في الاول وهذا غادي ناغيتي نهضر على هادشي من بعد انا في دابيتود ملي كنعمل دائما ملي كنعمل الفيديو نتاع الميناج الا خدم بزاف ما حطيتو مع 6 لا غد ليه مع هاد الساعه هادي غادي نلقاه داير ديك 20000 18000 في هاد المده الاخريه كاع 18000 ماكسيموم 20000 ودابا في هاد المعمعه هادي ملي حطيت هاد الفيديو هذا لي فلوغ نورمال الميناج في الدار بلا هضره بلا والو ما شرحت فيه والو حتى معلومه ما فيه غير الميناج ديالي انا كنجمع داري وانتم كتشوفوا فيها هذا دار لي 70000 البنات وشافوه من الاول حتى même pas 24 heures en moins de 24 heures ما كملش ça veut dire elle va encore monter عاد غادي يطلع باسكو علاش حيت كوميم صافي راه حنا في ديك المعمعه نتاع المشاكل دابا كنفهم مزيان علاش ديك الناس قدروا يجلسوا شهرين في الكذبه قدروا يجلسوا 3 شهور في الكذبه وباقي كيكذبوا علينا حتى تيقول كذبه وحتى بدلوا المحتوى صافي ولاو يديروا غير لي فلوغ الناس نسات صافي
200,000 300,000 100,000 90,000 100,000 ما كتهبطش لي جون تومب دون البياج تو سامبلومون. نو طول طون كيسبيريو ان يكون تما شي حاجه اخرى، نعرفوا نشوفوا شنو يديروا، واش يبقى معاها ولا ما تبقاش معاه، كيشوفوا واش بصح كاين ديك الخيانه. واخا كاينين ناس اللي شوفوا نقول لكم تو سامبلومون البنات، هذا الفيديو هذا توتالمون ني لو نو مختم ديالك وي بيان سور. وي هذا الفيديو هذه التجربه هذه كامله انا كنقولها لكم انا في الفيديو ديالي وما خايفه والو. هذه التجربه كامله علاش دارت على هاجر شريف. الله كيسامح، الله اللي هو الله كيسامح. شنو بغيتو تخليوني بلا راجل، بغيتو تحرموني من بات ولادي. العائله صلحوا بيناتنا وحنا راجعين، والمسامح كريم ما وقع والو. هو تبارك الله الله يعمرها سلعه وبط بنتي ونعيشو حنا صغار، وانا كتعرفوني كنبغيه، انا من الاول كتعرفوني كنبغيه. لا يوتيوبرز هاجر شريف كانت انسانه عاديه سورتو باسكو يا با كو كاين بزاف يا با كو سورتو الله ياخذ فيكم الحق، الله ياخذ فيكم الحق في هاد النهار، الله ياخذ فيكم الحق. علاش؟ باسكو كانت كتعاين مع اليوتيوبرز بلي ظلموها. الوغ حنا عارفين مزيان بلي سي با فغي. البنات عندي اوديو ديالها وهي كتقول لا ماشي بصح عندك ما تخلعيش، راه ماشي بصح، راه غير بغيت نطلع شويه القناه وراه ناعسه وما نعرف شنو وراه عندي هنايا وبالفاصون اخر يعني الهضره ديالها ما بغيتش نقولها كيفاش باسكو ما كوبي صاحبتي في الدومين، صاحبتها حتى هي وحنايا صحابات مع بعضياتنا. الوغ نهار اللي سولتها فلانه راه ما تقتهاش واش بصح واش هذا، زادت لي حيت الثقه وقالت لي ما يخرجش من عندك، وبصح والله ما خرج من عندي لا اليوتيوبرز اللي كنعرف ولا هذا كنقولها لهم بالفم، ولكن ما نخرجش الاوديو باسكو الثقه ما بقاتش. نقدر انا نصيفطو لوحده اخرى تمشي توتيليزي وتطيح مسكينه ديك الانسانه في بياج وتخسر الصداقه ديالها مع البنت الاخرى باسكو الاحترام كاين. يعني انا عندي اوديو البنات اللي كيبين باللي كذابه وباللي راه ماشي بصح، راه كانت باغا تطلع لي فيو باسكو عندها نفس لا سيتوياسيون ديالي، واللي غادي يعرف لا سيتوياسيون ديالها راه ما كاينش شكون يعرف اكثر من الناس اللي بحالي. عندها كانت 125,000، يعني كنت انا فايتاها كان عندها 125,000 3 سنين راها في اليوتيوب. القناه ميته 17,000 20,000 24,000 الا نجح لها شي فيديو هكاك. لقات الحركه ميته من ناحيه الفيديوهات، لي زابوني ما كيطلعوش والو ما كيطلعش. خدمت السيناريو مزيان باسكو مطوره. وكيف عايرتني واحد البنت ماشي عايرتني ولكن قالت لي يا حنان واحد اليوتيوبر عندها قناه صغيره، المهم والله ما بقيت عاقله على السميات لو كان شجعتكم بعدا. المهم حنان والا بغيتي بعدا ديري هادشي ويتوقعك الناس وهضري بديك الطعرابيط ديال بصح ما تخلطيش الفرونسي. المهم هنايا قتلتني بالضحك باسكو بصح حيت باش تستعطفي مع الناس خاصك ديك الشداد الحياتي ضروريه، هادي داخله في الاستعطاف، وخاصك تكوني من ديك النوع اللي تبكي وتندبي وتقولي يا ربي حبيبي ما نعرف شنو ما كنعرفش ديك الشيء. كتعرفوا انا الاصول ديالي ريفيه وحنا ما فيناش ديك الشيء صراحه. ماشي ماشي من المجتمع ديالنا ما كنبكيوش بحال ديك الطريقه، حتى الا ضراتنا شي حاجه كنبكيو كنبقاو نقولوا نشتغيوت صافي انا حماره يسيبو، ما كنعرفوش نطيحوا في الارض ونبكيو. وهادشي ماشي انني كنوجه شي حاجه نو باسكو كل فيل وكيفاش كيبكي وكيفاش كيعبر على الحزن ديالها. مي هي ديك التعريبيت ديالها نفعاتها باسكو تعرف دير ديك الدارجه ديال الدارجه قحه. انا ما عنديش ديك الدارجه قحه فهمتوا، كنخلط الفرنسي كنخلط بزاف ديال التخربيقات وما كتجيش داخله في ديك التمثيليه. وشنو بغيت نقول لكم من هادشي كله، انها لقات داكشي كتبت سيناريوها. البنت مطوره بزاف يعني مطوره وكتبت السيناريو ديالها وخدمها مع هذيك الراجله وصافي. وهي اصلا راجلها كيكون قليل في الدار يعني كيكون في مراكش الخدمه ديالو كلشي، وحتى الناس من الجيران مساكن عياو ما يقولوها لنا ودي فيديو في الانستغرام باللي راه هي خرجت مع راجلها وراها بخير وراهي هادي. مي كوميم واخا الناس كانوا كيسبوا كيعايروا كديزاكتيفي لي كومونتير، مي كانوا الناس كيعرفوا شويه ولكن كيتبعوا. بقات هكاك شهرين البنات وشهرين كيفاش عطاك خاطرك، راك كتشوفي هذا الفيديو السوغمون مي كيفاش عطاك خاطرك شهرين وانا 3 ايام عرفتي اليد عندي هنا في القلب مقبوط، عاد بانت فيا عاد تفرجت عاد وجهي ولا زوين عاد ولا فيا النفس. كنخرج كنقول ناري يكونوا كاع كيشوفوا فيا في ليكول، ناري يكونوا كاع مراد ما بغاش يمشي يجيب لي من المدرسه كيقول لي شوفوا فيا بيزار. مي فريمون كيفاش درتي لها كيفاش في المغرب اون بلوس كلشي كيعرفك في المغرب عباد الله. المهم بزاف د الحاجات بحال هكا. وغير بغيت نقول لكم باللي انا كان تو سامبلومون نقدر ندير فيديو
ونقول لكم باللي فلانه الفلانيه كذابه وها هو الاوديو ديالها فهمتوا هي تطلع وتكذب وهذا ويطلع لي لاشين تو سامبلومون باسكو كاين تعاير بيناتنا تو سامبلومون ياكو ولكن انا الاوديو نتاع باء مولاه ما نقدرش نفضح بنادمه لو كان بغات ديروا لو كان دارتو هي في قناتها الوغ سي بور سا البنات يعني ما تثقوش بزاف كاين انسان اللي غتثقوه بالدلائل. Il y a une vidéo qui va arriver sur ma chaîne sur elle. Non, pas ça. Une autre vidéo qui va arriver juste sur elle où je vais régler son cas, tout simplement. Ah, bah, je زعما داكشي. Ensuite, donc voilà. Maintenant, on va parler des statistiques. Donc voilà, je pense que c'est le moment que vous attendez. On va parler des statistiques de tout ce drama. Donc, on va commencer avec la première vidéo. J'espère que vous êtes bien accrochés. Parce qu'on va vous donner les détails des vues, des j'aime et tout ça. Et surtout, de l'argent que ça génère. Et ensuite, on va faire la comparaison avec l'argent que gagne ce genre de personnes en faisant des dramas. Donc, première vidéo. Au moment où on parle, elle a fait, au moment où on parle, 102 000 vues. 102 000 vues. Montre-leur le... Je vais mettre des captures d'écran, enfin je vais l'afficher ici comme ça. D'accord. Comme ça vous verrez. 102 000 vues, au moment où je vais faire la capture, ça sera peut-être un peu plus. D'accord. 102 000 vues. Comment au niveau des j'aime, là, cette vidéo-là, il y a pratiquement tout le monde qui y croyait pas, et vous avez raison. Oui, bah bien sûr, et il y a eu beaucoup de pouces rouges, il y a eu... attends... C'est pour ça moi j'ai pas relevé les commentaires. Hein. J'ai relevé هذوك اللي غادي يديروا الشك شويه في القضيه. Il y a eu 3000 pouces bleus pour 2100 pouces rouges. Pouces rouges. Donc 1000 voilà. différence. Donc 2 tiers de pouces rouges par rapport aux pouces bleus. Ensuite هذا الفيديو الاول ما كانوش الناس تايقين وعندهم الحق باسكو هادشي كله كذوب و فريمون ما خاصكمش تبقاو. Deuxième vidéo. Elle a fait au moment où je parle, 114 000 vues. Ah, et j'ai pas parlé, je sais pas si les gens y connaissent, la durée de visionnage. La statistique la plus importante pour un youtubeur, c'est pas le nombre de vues, c'est la durée de visionnage. La durée de visionnage, c'est le temps que les gens ont passé sur la vidéo, à regarder la vidéo. Parce que des fois, ils peuvent rentrer dans la vidéo, regarder 30 secondes et quitter. Oui. Et là, la durée de visionnage pour ces deux vidéos, elle est exceptionnelle. Surtout pour la première. Même كتبوا لنا ميساج داروا لنا bravo votre vidéo قال ما عندهمش l'habitude les pauvres. Voilà. Ils ont pas l'habitude. Pour dire que la durée de visionnage elle est énorme et c'est pour dire que les gens ils ont regardé la vidéo de A à Z. Voilà, dis ce que tu voulais dire. انا نقول لكم اللي بغى يشرح لكم هو ماشي لي فيو هو اللي كيعطيك الفلوس في الفيديو. هي بصح لي فيو ولكن المده ديال الفيزيوناج شحال الناس تفرجوا لك في الفيديو حيت في دابيتود ملي كندير فيديوهات كيتفرجوا الناس يمكن 5 دقائق قليل اللي كيشوف لك الفيديو من A حتى لZ الو على داكشي ما كتربحيش فيه بزاف مي هاد النوع ديال الفيديوهات مالوغوزمون كيتشافوا من A حتى لZ الو كيجيبوا المولاه هاجر برافو عليك ماشي برافو عليك مبروك عليك 30 مليون اللي ربحتي في ديسمبر سي سا اللي نقدر نقول لك مي باسكو 30 مليون غير في ديسمبر j'ai gâché son truc ولكن فريمون راه ما تقدري بنادم اللي كذوب علاش واو هذيك الراجل راه غاديك. Alors ensuite, donc je disais, elle a fait 114 000 vues avec une énorme durée de visionnage aussi et il a choisi un bon moment pour faire ça. choisit décembre كلشي الناس عارفين بلي ديسمبر le meilleur mois اللي كيربحوا فيه اليوتيوبر. Faut savoir que la fin d'année et décembre surtout, c'est le mois qui paye le plus. Exactement. Au contraire, janvier, c'est le pire mois. Ah, janvier, c'est le moment qu'on a choisi pour faire ça. On aurait dû le faire en décembre. Oui, si on voulait gagner de l'argent, on aurait dû le faire en décembre. Vous savez pourquoi علاش كنت كنتعصب في ديسمبر ولقيت لي فيو نقصوا وكلشي وانا ديسمبر هو الوحيد اللي كتستناي باش يعطيك شويه د الفلوس لا فيغيتي يا البنات يعني باش يدخلك شويه الصرف يعني كي كنقولوا ديسمبر نزلوا مني لي فيو كاع ما عرفتش علاش تلهاو مع هاجر مع بزاف د المشاكل اخرين نزلوا مني انا لي فيو كنت كنتعصب كنقول لكم البنات شوفوا الفيديو. On est parti à New York, on a fait des vlogs intéressants et tout. Et vous, New York c'était un cadeau, c'était pour profiter. Et vous qu'est-ce que vous regardez? Vous regardez Hajar Sharif qui divorce avec son mari qui se remarie 2 jours après. المهم بالنسبه لهادشي وهي اللي شوازي لو بون مومون
بدات السينما في ديسمبر باش لي فيو عرفتوا ديك لي فيو البنات لو كنشوفوا الثمن. المهم هادشي كله يشرحوا مرات في واحد الفيديو. مي اليوم شوفوا واحد الفيديو ديالو ضروري، واحد الفيديو ديالو نومي انا مني شفتو لا En fait, la vidéo qui va sortir sur ma chaîne aujourd'hui, c'est, on va dire, c'est pour me foutre de la gueule des gens qui croient à tout ce que disent les youtubeurs. Exactement. Voilà. Vous n'allez pas comprendre parce qu'elle est, on va dire, elle est un peu bizarre. Vous allez dire c'est quoi ce truc, mais peut-être à la fin vous allez comprendre et en fait vous allez comprendre que c'est pour me foutre de la gueule de tous les gens qui croient et qui continuent à suivre des youtubeurs qui se foutent ouvertement de leur gueule. هادشي اللي قال لكم زعما باللي في القناه ديالو اليوم غادي يكون واحد الفيديو يمكن تفهموه، يمكن بيان سور غادي تفهموه في الاخر غادي تفهموه حيت كيضحك بزاف، ولكن في الاول غادي تضحكوا. انا صراحه اللي ضحكني اكثر هو ضحكت عليه اكثر ما ضحكت على الفيديو. كاين شي لقطات سورتو ملي كان في واحد اللقطه المهم غادي تضحكوا بزاف. او ميم طون كيشرح لكم بلي جيست ضحوكي ان بلي اليوتيوبرز كيضحكوا على الشعب بيان سور وكيحاولوا يستعطفوهم، والناس اللي كيستعطفوا غير هذوك اللي كيضحكوا البنات، هي هذوك اللي كيضحكوا. اما الناس اللي كيقولوا لكم النيه ديالهم بحالي كيتسموا كذابات، ما عرفتش علاش. اون توكا راه ماشي انا بوحدي اللي كاينه، راه كاين بزاف ديال اليوتيوبرز بحال هكا ماشي بالنيه ديالهم. On finit sur les statistiques parce qu'on va tout mélanger là. يلا سير. Alors, deuxième vidéo, au niveau des pouces bleus, pouces rouges, elle a fait 3400 pouces bleus et 1400 pouces rouges. Donc c'est beaucoup moins que la veille. Là c'est plus du 30%. Non, pas 30%. Allez, 40-45% de trucs. Beaucoup moins que la veille. Donc là, on commence à comprendre que plus on fait de vidéos, plus les gens vont s'impliquer dans l'histoire, plus les gens vont commencer à croire à ce qu'ils font. Et c'est pour ça que les gens ils continuent à faire des vidéos, des réponses, des vidéos, des réponses, des vidéos, des réponses. C'est vrai, les gens commencent à y croire. À force, plus les gens leur mentent, plus ils commencent à y croire. Exactement. يعني قال لكم يعني chaque fois كنديروا فيديو اكثر اشاك فوا الناس كيبداو يثيقوا اكثر وكيبقاو يشوفوا الفيديوهات اكثر. يعني الفيديو الاولي كيكون شويه، الفيديو الثاني كيكون اكثر في لي فيو، اكثر في لي لايك، اكثر في هذا وهكاك وهكاك وهكاك. على داكشي الناس كيشوفوا الارباح اللي جاب لهم الفيديوهات ما كيبغيوش ياريتيو. وبالنسبه للبنات اللي يكتبوا لنا في الكومونتير بغيتوا حتى نتوما الفلوس، لا البنات حيت لو كان بغيت الفلوس انا نجبدها بواحد السيمانه اولا على شهرين وفي الاخر نقول لكم راه رجعونا للعائله. ويمكن ما كانش شي حاجه فغي يعني ماشي بحال الفراشي كاع، يعني كان هي الطوموبيل بوتيت غلط، بوتيت هي اللي زعمت عليه، بوتيت شي حاجه بحال هكا ولا ما كان والو كاع. فوالا وحنا رجعنا وتسبونا واحد شويه نديزاكتيفي لي كومونتير لي فلوغ صافي كيدخلوا ناس اخرين كتدخلوا حتى نتوما كترجعوا تابوناو وهكذا الحياه البنات. والله العظيم يعني لو كان بغينا نربحوا لو كان ما نوريو لكمش كاع الفرق ما بين انا عمر وريت الفلوس شحال كنربح في لي فيديو ديالي. وي خصنا نديرو دغيا ما عمر وريت شحال كنربح في الفلوس ديال اليوتيوب وهذا حيت ما عرفاش واش انتيغدي نوريو ولا لا. مي هاد المره غادي نوريها ولاول مره. Donc troisième vidéo. Donc là pour l'instant elle en est à 67 000 vues. 67 000 vues. Et au niveau des j'aime, des pouces bleus et des pouces rouges, elle est à non c'est pas celle-là. Elle est à 2800 pouces bleus pour 933 pouces rouges. Donc c'est encore moins. Donc plus on fait de vidéos, donc là c'est à un tiers, même pas un tiers, moins d'un tiers. Ouais, un peu moins d'un tiers. Plus on fait de vidéos, plus les pouces rouges vont baisser. Donc c'est ce qu'ils font. Et quand ils commencent à faire le vlog, petit à petit, les pouces rouges disparaissent. Les pouces rouges disparaissent, tout le monde commence à les croire, tout le monde a oublié ce qu'ils ont fait. Ouais. Voilà, donc ça c'est pour vous prouver comment les youtubeurs ils vous mettent dans leur sac. Comment ils vous mettent dans leur sac petit à petit, les gens y croient et continuent à les suivre. Exactement. Maintenant, on va parler, et là ça sera le plus croustillant, de l'argent qu'a généré les vidéos. لو بيغ دابا كاينين شي ناس اللي واخا نشرحوا لهم هادشي كلشي غادي يقولوا لك لا راه انت باغا تظلميها باغا تطلعي عليها. C'est pas grave, faut pas écouter. Moi, là dans la vidéo, on a donné toutes les preuves. Donc si les gens ils veulent pas croire, c'est juste parce qu'ils ont le seum et ils veulent pas. Voilà. On a donné toutes les preuves qu'il y avait à donner. Donc là, on va parler du plus croustillant, l'argent qu'a généré les vidéos. Pour l'instant, je sais pas pourquoi YouTube veut pas se mettre à jour. J'ai qu'une seule donnée pour l'argent. C'est juste pour la première vidéo, le premier jour, juste pour le premier jour de la première vidéo. Déjà avant ça, faut dire que en janvier. Les vidéos que tu fais, le premier jour, elles génèrent entre 20, maximum 30 $. Oui. Allez, entre 15 et 30. Tu peux leur montrer, hein. Je vais montrer des captures d'écran. Là, je vais vous montrer des captures d'écran, sauf que ces vidéos-là, elles sont là depuis plusieurs jours.
Donc elles ont eu le temps d'augmenter un petit peu. Mais il faut savoir que le premier jour, les premières 24 heures, elles avaient généré entre 15 et 25. Entre 15 et 25 $ maximum. Mais je vous mets quand même les captures d'écran où elles en sont aujourd'hui. حيت كاين بزاف ديال الناس كيسحاب لهم باللي انا اللي كنبين كلشي والشراء وهذه راه كنربح ما نعرف شحال من اليوتيوب، وهذوك القزازات اللي كيبديو وكيشريو وكيديروا ما كيشريو والو من عندهم، كيبانوا باللي دراوش وما عندهمش والناس كيشجعوهم. هو راه تو في الكونترير البنات، انا راه كنبين اللي عندي باسكو الحمد لله كنمشي نتسخر داكشي اللي عندي كنمشي نشريه. فوالا فهمتوا اللي كاين وكنبان لهم انا اللي كنربح باليوتيوب. Voilà, donc entre 15 et 25 $ le premier jour. Là, pour le premier jour, la vidéo qu'on a faite, la vidéo qu'elle a faite, la première vidéo, je vous l'affiche ici, elle a fait 140 $. يعني دايره 1400 درهم في النهار. Le premier jour seulement, le premier jour. Et faut pas oublier qu'on est au mois de janvier. هاد الشهر هو اكفى الشهور، بحال اللي ديسمبر هو احسن شهر في اليوتيوب. جونفيي هي معروفه واي يوتيوبرز تنطق لك لها. جونفيي هي معروفه هي اكفى شهر في اليوتيوب. Le premier jour, elle était je crois à 50 000 vues. Elle était à 50 000 vues le premier jour. Là, 140 $, c'est pour 50 000 vues. Là, actuellement, elle a 102 000 vues, donc c'est le double. On vous montrera peut-être après quand YouTube sera actualisé. ملي غادي اكتواليزيهم باسكو يوتيوب ما كيبينلكش داك الساعه الثمن حتى كتفوت واحد 3 ايام، ما عرفتش علاش كيدير بحال هكا. Ça c'est juste pour la première vidéo. Et 100 000 vues, c'est pas 50 000 vues, c'est rien par rapport à ce qu'elles font les autres. C'est rien du tout. Elles font 500 000 vues. Elles font 500 000 vues. بحال مولات صالون par exemple. Vous pouvez dire اسمي؟ Non, تقدر تسيني على. C'est qui? Ben tu peux le dire, Asma Beauty, c'est Asma Beauty. المهم بحال اسما بيوتي. يعني كدير 500,000 400,000 راه عندها في فيديو واحد كل يوم راه كتجي فيه اكثر من الا كان في ديسمبر كتجي فيه تريبل، الوغ مليون وشي حاجه في النهار. الوغ عرفتي شحال كتجي في الشهر؟ راه اكثر من 30 مليون. هادشي بلا الخدمه ديالها والله بصحتها، داكشي ديالها والناس متبعينها. مي كنهضر لكم على هذه اللي كتكذب وبزاف. Voilà, celles qui font 500 000 vues, 1 million de vues, etc. Je vous laisse faire le calcul. 50 000 vues, 140 $ en janvier. Faites le calcul x10, x20. Et quand c'est en décembre, vous faites en plus de x10, x20, x2 ou x3. Oui, x2 ou x3 je crois. x3 peut-être. 1000 vues كتجيب لك 3 $. يعني x3, c'est même sûr, x3. Je vous laisse faire le calcul. Sachant que, comment ça s'appelle, la Hajat Sharif, en mois de mars, regardez sur Social Blade, elle a fait 11 500 000 vues. Faites le calcul. Alors, voilà. Tout simplement, c'était pour vous montrer à quel point les gens vous prennent pour des cons, à quel point ils gagnent de l'argent sur votre dos et vous continuez à les suivre, et vous continuez à les encourager, et vous continuez à partager, et vous continuez à les suivre, et vous continuez à regarder leurs vidéos tous les jours, alors que c'est que des conneries, de A à Z, des conneries. Vous voulez pas regarder des trucs qui sont intéressants. Vous voulez pas regarder des trucs, des gens qui vous apprennent des trucs. En ce moment, il n'y a pas quelque chose d'intéressant. Vous voulez pas, même des vlogs de voyage, n'importe quoi. Pourquoi vous regardez pas genre, pourquoi vous regardez des trucs de burger, des trucs faux. Attends, laisse-moi finir. Les trucs de. Il y a plus de batterie dans la caméra. Bref, je disais juste. Les trucs de Brgeg sont faux, pour la plupart sont faux. Arrêtez de les regarder et arrêtez de leur donner de l'argent. Ils se foutent de leur gueule et vous leur donnez de l'argent. Je vous avais déjà prouvé la dernière fois avec Asma Beauty sur ma chaîne quand elle faisait des faux placements, des placements de produits sur votre dos. Je vous l'avais déjà prouvé. Je vous l'avais prouvé avec Mimi Diamond. Bref. Arrêtez ça, arrêtez, pour l'amour de Dieu, arrêtez. On a fait toute cette expérience, on vous l'a prouvé de A à Z, on vous a donné tous les chiffres. Il y a une autre vidéo qui va suivre sur ma chaîne, sur Hajar Sharif, elle va arriver sur ma chaîne bientôt. Voilà, c'est tout ce que j'allais dire. المهم البنات كيف قال لكم وانتو كهضر بزاف بالفرنسي، كاين بزاف البنات كيريكلاميو لي العربيه وكيزرب بزاف وما عارفاش نلحقوا بالعربيه. وانتو كما علينا كيف قال لكم بركه ما نطيقوا في هذا الشيء. سينو اليوتيوب غادي يرجع كله هكا وما غاديش نلقاو فاش نتفرجوا، والله ما نلقاو. يعني نخليو محتوى بحال اكرام عمر بدلت محتوى، سوما عمر بدلت المحتوى، يعني بلان تروك، وحنا يعني ما حتاش نبدلوا المحتوى. انا باغا من كل قلبي اننا ما نبقاوش نطيقوا بحال هذا الشكل ونعطيو كل واحد حقه، كل واحد يبقى عنده تجربته. وانتو كنت عملت لكم دي سكيتشات على ودها هي والمعنى ديالها والهضره ديالها، غادي نكون نحطهم لكم في الفيديو في المونتاج وصافي. ونتمنى انكم تفهموا
وسورتو تفهموها لراسكم باسكو الناس كيديروا الرزق على ظهركم وكيبنيو وكيديروا نتوما حالين فمكم وكتفرجوا فيهم عاوتاني تمشيو تجمعوا ديك الصرف وديروا به نتوما حاجه راسكم اولا تبعوا انسان اللي بحاله بحالكم اللي يدير بشويه معاكم وينصحكم بحاجات اللي تستافدوا منها تقدر تستافدوا منها تقدر يستافد منهم واحد اخر المهم حاجه بحال هكا باسكو فاش غادي ينفعكم دابا الانسان تشوفي فيه وهو كيضحك عليك وكيقول لك ما عنديش وكاينين بزاف هاد لي زيكزامبل كاين بزاف ومراد هو اللي غادي يكون يدير عليهم لي فيديو عند مراد غادي تشوفوا كلشي انا دابا غادي نقول لكم كنتمنى تفهموا هادشي اللي كيهمني وكنتمنى تحترموا هاد التجربه الاجتماعيه حيت من حق اي واحد يدير تجربه بحال هادي حتى نتوما تقدروا ديروها منها كتعرفوا الناس اللي قرابين لكم والناس اللي كتبغيكم والناس اللي باغا فيكم هي يوقع لكم حاجه باش ينوضوا يتقلبوا عليكم هادشي عجبني بزاف واخا كنت حزينه عليكم باسكو كنقول ناري بقيت فيهم وبزاف د الحاجات مي الحمد لله هذا ما كان المهم غادي نقول لكم Vous croyez vraiment que j'aurais trompé ça avec une dégueulasse là سي ميم با وي البنات ملي قلت لكم صاحبتي اللي كتعرفوها مزيان غير بغيت نديرها لكم في العقل وما كاينه حتى شي صاحبتي كتعرفوها مزيان من غير فاطمه هي اللي صاحبتي يعني ومن غير صاحبتي سكينه وما كتبانش معايا وهي هذيك صاحبتي ضرو On a mis dans le scénario avec une personne que vous connaissez très bien vous-même on avait personne en tête c'était juste pour vous faire réfléchir dans les commentaires بانت معايا صاحبتي مريم وبانت معايا صاحبتي سماح ما كيبانوش في الفيديو مريم بانت واحد الخطره وهي ابخي ما بقاتش كتبان الوجه ديالها وشكون بان معايا بانوا معايا بزاف الناس في القناه اللي كنت كنخرجوا معاهم بزاف مي ابخي فهمتوا ماشي ديك الصحبه انا بغيت غير ندير لكم ليماج وصافي نتاع هذيك حيت قالت لقات راجلها في الفراش مع متتبعه واقيلا La vidéo elle va durer 3 heures allez c'est bon باي ما تنساوش الفيديو ديال مراد ضروري حيت غادي تشدوا على كرشكم بشي طبليه